خوش لڳو پيو آهيان. خير مزن. ڏي حال احوال. پڙهي آئين؟ ها بابا. پڙهي آئين؟ ها باقاعده. گهڻو پڙهي آئين؟ ميٽرڪ تائين. ميٽرڪ تائين؟ اڃا هلي ٿي پڙهائي پر ميٽرڪ تائين. ها ڏي حال احوال ڪنهن نوڪري ٻوڪرين ۾ اپلائي ڪيا ڇا؟ ها اپلائي ڪئي آ. ڇا ۾ ڪئي اٿئي؟ اصل ۾ ڇا آهي ٻين کي به نوڪريون نه مليون آهن معنيٰ ڪيترا اسان نوجوان جيڪي پڙهيل لکيل آهن سي معنيٰ رلندي ٿا ڏسون. ها اهو ته آهي پاڪستان ۾ ها. ۽ ڪيبرا هيئن هيئن آهن اهي نوڪرين ۾ ڪافي اهڙا به نوڪرين ۾ آهن ۽ معنيٰ هتي رشوت جو جهان آهي نه. تون پنهنجي لاء ڇا سوچيو آهي نوڪري ۾؟ مان پنهنجي لاء سوچيو آهي ته ڪا معنيٰ مزوري ۾ به اپلاء ڪئي آهي. فارم ڀرايو اٿئي؟ ها مزوري معنيٰ تغاري واري ان ۾ به اپلاء ڪئي آهي. الله ڪندو معنيٰ ايڏي ملي وڃي نه ته وري ڊائري به ڪئي آهي معنيٰ چنگچي هلايان جيئن. ڊائيوري ۾ ها ان ڪنهن جي ڊائيورنگ؟ ها چنگچي لاء به اپلاء ڪئي آهي الله ڪندو معنيٰ اها ته ملي ويندي. پوء ته زندگي سيٽ ٿي ويندي. ها چنگچي هلايان جي اها نه ملي ته پوء وري ڪوڪڙن ويڙهائڻ واري به ڪئي آهي. ها ها ان ۾ به فارم ڀرايو اٿئي؟ ان ۾ به فارم ڀرايو ته معنيٰ ڪوڪڙ ويڙهايان. واه واه ڇو ته ڊيوٽي ته ڪرڻي آهي نه معنيٰ ڪهڙي به هجي. پڙهائي ته هلئي ٿي نه. ها پڙهائي هلي ٿي. ڪاٿي ٿو پڙهين اهڙي ڀلا؟ هاڻي ته مان هيڏي لاڙڪاڻي پڙهندو آهيان. لاڙڪاڻي؟ ها اتي پڙهندو آهيان. ها پڙهائي ڪيئن ٿي هلي؟ پڙهائي سٺي آهي پر ڄڻ هڪڙو پنهنجي سان نوڪري لاء ڏاڍي ڪوشش لڳي پئي آهي بابا به وڏو تنگ ٿو ڪري چئي ٿو نوڪري ڪر معنيٰ. ها نوڪري ته لازم آهي نه پٽ. هوٽل جي پيرائي پئي لاء به اپلاء ڪئي آهي. ها اها به نه ملي آهي اڃا. گورنمينٽ توجه ڏي ته اسان کي نوڪري ٽن چئن مان هڪڙي ملندي ئي ملندي پر باء پاس تي هوٽل لڳو اٿئي اتي ئي نئون هوٽل اٿئي انهي ۾ اپلاء ڪئي اٿئي؟ گورنمينٽ توجه ڪندي تڏهن اسان کي ملندي نه اهي ورهائي پئجي جا مثال هڪڙو تغاري ٿي يا مزوري ٿي يا ڪڪڙن وڙهائڻ واري معنيٰ هڪڙي ته ملي نه يار توجه ته گهڻو اٿن پوء ڪيڏانهن ڏسندو ماڻهو بيروزگار آهن. پوء اهي وڙهائن نه ڪڪڙ وڃي. اهي نه فارم نٿا ڀرائن نه پاڻ اهي پاڻ ٿا ڪن نٿا ڪن اهي ٿا چون ته اسان معنيٰ ڪو معنيٰ ڪنهن ٻي شيء ۾ ڀرتي ٿيون هاڻي نئون پاڪستان آهي تون نئين پاڪستان ۾ ڇا سوچيو آهي ته معنيٰ ڇا ٿيندي اڳتي هلي ڪري. پوء اهي باقي هي وري جا معنيٰ هڪڙو پنهنجي سان.